اساں سو تکلیفاں بھوڳیاں ہن، ایں پاݨی ٻہوں نقصان کیتے۔ کوئی سدھ نئیں ساݙا کیا بݨسی، ایں چیتے چا گردان کیتے۔ گھر ہݨ تاں ساݙے نئیں رہ ڳئے، ایں جا جا تے مہمان کیتے۔ ساݙے دل کوں حسانی ارمان لڳے، ساݙا کہیں نہ کوئی ارمان کیتے۔ اساں سو تکلیفاں بھوڳیاں ہن، ایں پاݨی ٻہوں نقصان کیتے۔ کوئی سدھ نئیں ساݙا کیا بݨسی، ایں چیتے چا گردان کیتے۔ گھر ہݨ تاں ساݙے نئیں رہ ڳئے، ایں جا جا تے مہمان کیتے۔ ساݙے دل کوں حسانی ارمان لڳے، ساݙا کہیں نہ کوئی ارمان کیتے۔ ساݙے نال ایں ظلم سیلاب کیتے، ساݙے نکڑے ٻال وی لوڑھی ڳئے۔ ساݙے گھر دی ہک ہک سِت لڑھی، ساݙے قیمتی لال وی لوڑھی ڳئے۔ ساݙے نال ایں ظلم سیلاب کیتے۔ ہاسے مالک اساں انہیں ملکیں دے، ایں پاݨی ساکوں بر کیتے۔ اساں ہاسے مالک انہیں ملکیں دے، ایں پاݨی ساکوں بر کیتے۔ نئیں چھت رہ ڳئی ساݙی جاہیں دی، ایں پاݨی نہ کوئی در چھوڑے۔ ایں کولے رو تے پیو ماء کوں، کہیں دے سر تے نہ کوئی گھر چھوڑے۔ چپ چاپ حسانی ٻیٹھے ہاں، ساکوں گھر توں کر بے گھر چھوڑے۔ ساکوں گھر توں کر بے گھر چھوڑے۔ ہاسے مالک اساں انہیں ملکیں دے، ایں پاݨی ساکوں بر کیتے۔ نئیں چھت رہ ڳئی ساݙے جاہیں دی، ایں پاݨی نہ کوئی در چھوڑے۔ ایں کولے رو تے پیو ماء کوں، کہیں دے سر تے نہ کوئی گھر چھوڑے۔ چپ چاپ حسانی ٻیٹھے ہاں، ساکوں گھر توں کر بے گھر چھوڑے۔ ساݙے نال ایں ظلم سیلاب کیتے، ساݙے نکڑے ٻال وی لوڑھی ڳئے۔ ساݙے نال ایں ظلم سیلاب کیتے، ساݙے نکڑے ٻال وی لوڑھی ڳئے۔ ساݙے گھر دی ہک ہک سِت لڑھی، ساݙے قیمتی لال وی لوڑھی ڳئے۔ ساݙے نال ایں ظلم سیلاب کیتے۔